گلزار احمد چانڊيي جي رپورٽ مطابق سڄي ملڪ جيان ضلعي انتظاميا قمبر شهدادڪوٽ پاران اڻهٺين يوم دفاع پاڪستان جي حوالي سان قمبر ۾ به ڊپٽي ڪمشنر قمبر شهدادڪوٽ سجاد حيدر قادري جي سربراهي ۾ ريلي ڪڍي وئي. تفصيل مطابق اڻهٺين يوم دفاع پاڪستان جي حوالي سان government boys high school Qambar کان وايا ڀٽو چوڪ ايوان صحافت قمبر تائين ريلي ڪڍي وئي جنهن ۾ D E O education Allah Bakhsh Soomro, deputy D E O Bashir Ahmed Chandio سميت استادن، اسڪولي شاگردن، اسڪائوٽس، سياسي سماجي ۽ مختلف سرڪاري ادارن جي عملدارن ۽ ملازمن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ان موقعي تي ڊپٽي ڪمشنر قمبر شهدادڪوٽ سجاد حيدر قادري ريلي کي خطاب ڪندي چيو ته 6 سيپٽمبر 1965 تي اڄوڪي ڏينهن تي اسان جي ڀري فضائي، بري، بحري ۽ فضائي فوج دشمن جي ناپاڪ ارادن کي مٽيء ۾ ملائي ڇڏيو. اڄ سيڪيورٽي فورسز جي ڪاوشن جي بدولت پاڪستان عدم استحڪام جو شڪار کان محفوظ آهي ۽ اسان جي فوج وطن جي لاء پنهنجي جانين جون قربانيون پيش ڪيون. هن وڌيڪ چيو ته پاڪستان کي نقصان پهچائڻ وارن دشمنن جي خوابن کي ڀورا ڀورا ڪندڙ بهادر آفيسرن ۽ سپوتن کي ڀيٽا پيش ڪيون ٿا.